مسافر ٻاہر آئے، قدم بوس تھئے، پوری قوم کوں ٻاہر سݙیس، آکھیس، جیندا علی المرتضیٰ آقا حسین ایہو ہے۔ مسافر جن آکھے، مولا حکم کر، میں ہک آن فان دے وچ ایویں اکھ جھمکݨ اچ قوم کوں حکم ݙیواں تے قوم اشقیا کوں اے ہݨے قتل کر چھوڑے۔ مولا فرمائے، مسافرا، اڄاں منزل دور ہے۔ وت مولا میݙے کیتے کیا حکم ہے؟ مولا فرمایا، مسافر، 10 محرم دی ݙیہاڑ ہوسی آ، 61 ہجری ہوسی، میں اکبر کوں سہرا پیساں، شادی تے آ ونڄیں۔ شیعان حسین مسافر کوں دعوت ݙے کے حسین ٹر پیا۔ اتھائیں ساݙے بزرگ سید عبدالمجید شاہ، او اتھائیں فرمیندے ہن، جو ازل کے روز سے، جو ازل کے روز سے یارو سعادت مند ہو۔ توجہ ہے نا؟ جو ازل کے روز سے سعادت مند ہو۔ کئی آندے پئن، کئی حسین اپݨی کشتی تے سوار کریندا پئے، کنہاں کوں حسین آہدا پئے، ہٹ ونڄو، تہاݙی ضرورت نہیں۔ اسے تھاں کوں ݙیکھ کے سید عبدالمجید شاہ اس ہک منظر گھدے، جو ازل کے روز سے یارو سعادت مند ہو، جس سے راضی مصطفیٰ خیر النساء خرسند ہو، خاندان مصطفیٰ سے دور گرچہ وہ ہر چند ہو، ایک دن آل عبا سے آ کر پیوند ہو۔ توجہ ہے نا، تہاݙے فقرے۔ روز میثاق دی رمز محبت تھئی قدرت نال ہے۔ روز میثاق دی رمز محبت تھئی قدرت نال ہے۔ ݙیکھ شجاع تجلے نوری عاشق ہوئے اٻالے۔ ݙیکھ کے ہر کٹار خنجر دی کھڑ ڳئے دل کالے۔ پڑھ بسم اللہ آقا لایا روح حسین والے۔ شیعان حسین، حب حسین خبر تنہاں دی، حب حسین خبر تنہاں دی، جنہاں پیتے جام ازل دے۔ تالے ݙیکھ تنہاں دے یارو، تالے تنہاں ݙیکھ یارو، کاٹ کشال خنجر دی، لذت چھوڑ مکان فنا دی، لذت چھوڑ مکان فنا دی، تھئے پردے اٻالے کربل دے، اے سائے دامن پنجتن دے، کر یار ازل دے۔ شیعان حسین، مولا حسین کنہاں کوں آہدا پئے، ہٹیندا پئے، کنہاں کوں سݙیندا پئے۔ شیعان حسین، مولا سفر کریندے ہن۔ توجہ ہے نا؟ بس آخری، اڄ 5 محرم ہیا۔ حسین جنگلاں چ رلدا ودے، پہاڑ بھیݨیں نال ہن، گرمی دا موسم ہے۔ حسین سفر کریندا آندے، اساں ہک مکان چڑھیوں۔ کیڑھی مکان؟ اندر بھیݨ موجود ہے حسین دی تے ماں آئی ہے، ماں تے دھی ٻیٹھی ہے، نال حسین دی دھی وی ٻیٹھی ہے۔ جیڑھے تساں کوکاں مار کے روندے ہو، معصومہ دا آواز ہے، اماں، اے میݙے کون لڳدن بابے دے؟ آواز آئی ہے تاں عزادار ہن۔ زہرا دی آواز آندی ہے، انہاں دی شفاعت نہ کراں تاں کیندی کراں؟ شیعان حسین، منزل عقبیٰ ہے۔ توجہ ہے نا؟ فقیر ذرا قصہ پڑھنا۔ منزل عقبیٰ ہے۔ منزل عقبیٰ دے اتے مولا فرمایا، عباس، اتھائیں خیام لا چا۔ اڄ میݙا دل آہدے، میں وطن دو ݙیہداں۔ وطن دی حب میکوں مجبور کیتے۔ شیعان حسین، خیام لڳے۔ حسین گھوڑے تے سوار تھئے۔ پڳ ٻدھی زنانے آلی، گھوڑے تے سوار ہے، ایویں ٹردا آندے گھوڑا، حسین سوار ہے۔ مدینے دو ݙٹھس، مدینے دو ݙٹھس، فرمائس، نانا،